اغزر لا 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 عاد كيف باش نكمل اكبر واحد اغزر ليه باس ليه امشي فازي يجي علاش نحكي فازي ابدا انت. هلال اليوم ركبنا حاله سي بوان، كانوا اليوم ميساج نحيتوا سي بوان مش مشكل، نحن نرجعوا لي سي بوان نعاودوا نبنيو من جديد. والله كيما شفتوا قاعدين نخدموا على رواحنا ديجا اخر لحظه سمعنا بها سي بوان. قاعدين عملنا ديبي دو سيزون باهيه، ربحنا دو ماتش تلحقوا سي بوان مش مشكله معناها، نحن حاضرين ان شاء الله نجيبوا غيره وان شاء الله ربي معنا وان شاء الله جاي خير. حاجه بركه ناخذوا الكل مع بعضنا بيريود خايبه وان شاء الله جاي خير ان شاء الله. شنو تذكر الحكايه كان المودور اللي تحكي بعد السيتياسيون ذي خايب؟ السيتياسيون ذي اللاعبين الكل تعرف رويحه على شنو قادمه، في بالنا من قبل اللي باش يصير لنا هكا، الله غالب ربي يهدي اللي كان سبب، ان شاء الله نحن معناها يد واحده جواريت، ناقصنا شويه جمهور ان شاء الله يرجع معنا الجورني الجاي ان شاء الله نقعدوهم نكونوا مع بعضنا يد واحده وناخذوا الجماعه ان شاء الله. شنو محضر الجمهور الماتش الجاي؟ كلنا محضرين ان شاء الله برشا حاجات ان شاء الله ربي معنا ان شاء الله جاي خير. بس بالظهر ولا باش؟ ما يصيرش الظهر ساق والليسونسير ربحنا وكا ان شاء الله ربي معنا. مبارك. ميرسي. صح. ديريكت معنا كوتش، 3 نقاط مهم برشا اللي نصعد في الوقت هذا. سيرتو في الوقت هذا في الظروف هذه مهمين برشا. جاو بعد تريف طويلة، جاو بعد 2 فيكتوار، كومبرسيف معناها باش نعملوا ماتش كونفيرماسيون تاعنا الحمد لله الملاعبية قاعدوا كونسونتري معناها في التريف هذه كل اليوم كنا ديسيدي، كنا أكثر معناها إصرار باش نختاروا 3 بوان تاعنا باش نفرحوا جمهورنا سيرتو بعد اللي صار في المدة الأخيرة. برافو انكور فوا الملاعبيه خاطر فريمون معناها تريف كامله الناس كانت تخدم كانت كونسونتري كانت تحضر في اول مباراه في الموسم كما قلت لهم انا مباراه الشابه عباره هي بدايه الموسم بالنسبه للنادي الافريقي ان شاء الله نكونوا قادرين باش نخدموا وباش نرجعوا كل نقطه معناها نحات النادي الافريقي. اليوم جات 3 بوان خلينا ممكن نحضروا مباراه المستير مش تكون سهله ضد منافس محترم جدا في اريحيه وان شاء الله نكونوا حاضرين لجورجي باش نجيبوا 3 بوان نفرحوا بهم جمهورنا. قصدك صحيح كلمة ميساج للجمهور الكلوب بعد؟ نحن حاسين برشا بجمهور النادي الافريقي نحب نقول لهم رانا قاعدين نخدموا قاعدين حاسين بكم جمهور النادي الافريقي بين عينينا ان شاء الله جمهور النادي الافريقي يكونوا رانا باش نعملوا معناها موسم محترم وموا يلبي طموحات جمهورنا الكبير. يعطيك الصحة مسكين شكرا. اسكندر حطينا اوبجيكتيف ناخذوا كل ماتش وماتشوه. صحيح مراره كبيره بتلحيق سي بوان لكن بالنسبه لنا احنا عملنا اللي علينا. عملنا 3 سور 3 تو هذه امور خارجه عن نطاقنا ناخذوا كل ماتش وماتشوه والحمد لله كما تشوفوا ليكيب قاعده تتحسن من ماتش لماتش. الماتش الجاي باش تكاروا ب 12 والله ان شاء الله علاش لا هيك تشوف يظهر لي بعد الروندمون نتاع اليوم وعندنا مده على جمهورنا يظهر لي وقايد باش يجي جمهورنا اللي عودنا جمهور اللي نعرفوه اللي دز من الاول للاخر وان شاء الله على وجهه تكون فيكتوار ميريتي بسكور وكل شيء. ما يكبرش الحمد لله يظهر لي واحد يبدا في مخه واحد يبدا مركز كيف يبدا ونطنور عاطي فيه ثقه وستاف الكل اللعبه يعاونوه فهمت يظهر لي حاجه ذات تخليني موتيفي تخليني نخدم اكثر. شكرا يا خويا شكون الناس
الماتش هذا معناها كان بروميير ميتون معناها بروميير ميتون اللي حنا ودوزيام ميتون معناها لعبوا معناها خير دونك فوالا اوتوماتيكمون كي تضيع معناها ضيع تقبل هذيك الكرة معناها ما ترحمش معناها تضيع تقبل وهذاك اللي صار معناها خاصة دوزيام ميتون ولا واحد معناها ما عندناش الوقت معناها نخمم ونبداو نحكيو على الماتش هذا فما ماتش قريب معناها بعد 4 أيام فما ماتش كونتر حمام منف واحد لازم معناها ينسى كومبليتمون ويركز على البريمير ميتون اللي عملها راح يكون معناها يبدا بالباهي الماتش حمام منف ان شاء الله. يعطيك الصحة عاش خويا. وزني Rodrigue, s'il te plaît, un mot quand tu vas revenir. Juste un petit mot. Et ta performance avec le Bénin. Surtout la performance. Va parler. Ça va. Félicitations pour le Cameroun. Pour le 23. Rodrigue, t'es hors liste pourquoi tout d'abord? Je pense que déjà l'équipe fait de bonnes prestations, c'est ce qu'il faut retenir. Et il faut avoir l'esprit de groupe. Et je pense que tout se passe bien pour le moment. Et tous les joueurs ont s'y mis pour que tout se passe très bien. Donc, je pense que c'est l'essentiel à retenir pour le moment. Donc c'est des choix techniques, vous n'êtes pas blessé. Cadeau comme on dit. On voulait faire un résultat positif. On a une équipe qui s'est appliquée, mais c'est pas suffisant devant une équipe comme le club africain composé quand même de très bons joueurs, de jeunes qui ont la grinta et qui ont voulu venger le mauvais sort puisqu'ils avaient perdu les 6 points gagnés. Donc aujourd'hui ils étaient encore plus motivés et ils ont la qualité au milieu de terrain avec le retour d'Ahmed Kelly notamment. Donc nous on était peut-être un peu en dessous, même si en première mi-temps on a eu la meilleure occasion et cette occasion aurait pu nous permettre de mener 1-0 et quand on mène 1-0 on ne sait pas comment le match peut tourner et après il y a eu un pénalty qui a fait que le club africain mène 1-0 et ça nous a un peu déstabilisé et ça a changé la donne mais on est déçus parce qu'on voulait gagner ce match, on était venu ici pour le gagner, c'était compliqué mais quand on veut gagner les matchs, il faut marquer les premiers, c'est un avantage considérable. Certains parlaient avant le match de sorte de revanche sportive pour Bertrand Marchand contre le club africain. Donc est-ce que vous pensez que vous êtes sorti de la petite porte du club? Non, il n'y a pas de revanche sportive, au contraire, je suis sorti par la grande porte de la petite porte. J'ai fait mon travail quand le club africain m'a demandé, a fait l'appel à moi, à chaque fois j'ai fait mon travail et j'ai remis le club africain sur les rails. En 2006 c'était le cas, il y a un peu plus d'1 an c'était le cas également parce que quand je suis arrivé le club africain avait 2 matchs de retard mais était quand même en mauvaise position et avec la plupart des joueurs qui étaient là aujourd'hui, donc on a remonté, c'est pas que Bertrand Marchand, c'est un groupe de joueurs, un groupe de dirigeants aussi qui voulaient remonter, on est remonté à la seconde place à la fin de la saison, donc ça s'est mal je dirais goupillé parce qu'il y avait les élections, différentes listes qui étaient présentées et moi je voulais pas être dans une liste parce que j'avais rien à faire dans les listes, j'avais pas à choisir un président, un autre président. Donc voilà, j'avais eu des promesses de M. Bousbilla, bon après ça a changé la donne. Mais bon, c'est pas grave, je suis très content d'être revenu 2 fois au club africain et 2 fois ça s'est très bien passé. Et je suis déçu aujourd'hui parce que des matchs en Tunisie, entre guillemets, j'en ai pas perdu beaucoup. Et ça fait drôle de perdre un match aujourd'hui. Je crois que j'ai fait une centaine de matchs en Tunisie entre le club africain et l'Étoile et j'en avais à peine perdu une dizaine. J'en
la dernière fois que le club africain, on avait fait 9 victoires sur les 10 derniers matchs. Donc quand on gagne, c'est toujours bien. Donc là,